We are back the my YouTube channel. السلام علیکم، گڈ مارننگ، صبح بخیر۔ مرچی جمعہ اِنت نا، شمارا سجیناں منی طرفا چہ جمعہ مبارک۔ صبح صبح ٹائمی چوک اسکول روگ ءِ تیاری ءَ کنگا ایں، مئے میتگ اسکول ایں۔ صبا مرچی رئیں اسکول ءَ ویڈیو بنائینی۔ مرچی رویں اسکول ءَ، انشاءاللہ شمارا وتی بچپن ءِ اسکول ءَ پیش داراں، من کجا چہ وتی تعلیم اسٹارٹ کتا۔ ایشی مئے اسکول، مئے گیٹ گما ہوری۔ مرچی من رواں شمارا وتی اسکول ءَ وتی ٹیچراں پیش داراں انشاءاللہ۔ صبح ٹائم سک وشیں۔ اے مئے دانانی گلہانی ڈمسیں دا ایریں۔ اے مئے میتگیں۔ ہاں، اے یکی آپ پر کتا پیداگیں۔ مئے میتگ آپ ءِ باز تنگی ایں نا۔ یک جنچی گواری آپ پر کتا پیداگیں۔ مئے جنین سک محنتی، آپ بھی بالیانی گما کاراں۔ نوکی روچ درآیگی، ککڑانی آواز وشیں صبح سرا۔ من رواں اسکول ءَ، گڑا شمارا مرچی وتی اسکول ءَ پیش داراں۔ بانی ایشی اسکول واسطہ تیار بئیگیں۔ موبائل دستیں بلے بانی ءَ۔ اے مئے کپینجراں۔ صبا گلاب ءَ پل آرتا و نچنی؟ اے کسان روچے جنتے گڑا۔ بیچارے اسکول۔ مئے گیٹ ایں، اسکول گیٹ ایں۔ مئے گیٹ، اسکول گیٹ پورا ہو رہا ہے۔ کہ چوک آئے گا اسکول۔ اسکول باغاں چارے کلی۔ ماشاءاللہ۔ اسکول باغ آئیں۔ انگا the teacher نے ما کمیں نندت نہ کہ ٹیچر کایاں چوک اتکا نشتگا۔ چارا۔ شما مال اتکگ اسکول انگا کس نے۔ کئی چکے شما؟ سردی بیگی روچ سرا نشتگے۔ کجام کلاس ءَ وانگے؟ تئی نام کئی؟ امبرین۔ آئی نام کئی؟ سمیہ۔ شاباش۔ مالو کائتے نا شما ٹائم سرا اسکول کائتے۔ ایشیں SMB girls secondary school. اے اسکول استیں گورنمنٹ ءِ گی، بلے SMB والا ایڈاپٹ کرتا، یعنی گود زرتگے۔ اے بلڈنگ گورنمنٹ ءِ گی۔ انگا ادا اکا چوک نے، ما نندے کمی ویٹ کنی نہ کہ چوک آیاں۔ اے کلاس ءَ جانا، ادا کلی دو چوک نشتا۔ السلام علیکم۔ تئی نام کئی؟ تئی نام کئی؟ ادا کلی شما دوئیں نے؟ دگہ نوکی کایاں؟ کجام کلاس ءَ وانگے شما؟ اے 6 کلاس ہے۔ اے کیا بنائینتا؟ اے ماشاءاللہ تو بنائینتا۔ Very good. بچار ماشاءاللہ کسانی چکا بنائینتا۔ چو شوق بنائینتگی وا۔ ترا شوق ہستے ہاں چوشیں کارے۔ ماشاءاللہ باز وش بنائینتگی۔ انگا ایشانی دگہ کلاس فیلو نیتکگاں، گڑا رندا من سجیں کایاں گڑا ویڈیو کنانی۔ اے کلاس ماشاءاللہ سجیں ابیرا ڈیکوریٹ کتا۔ شوق بنائینتگ انت۔ شوق ہستیں ایشی ءَ چوشیں کارے۔ ابیرا اے کلاس 6 اے بھی تو بنائینتا؟ ابیرا باز محنتی چکے ماشاءاللہ۔ اللہ ترا وتی چیا کامیاب بکن وانگا۔ اے کبرے صبا، اے ابیرا ترا کبرے شروع ءَ منی شاگرد بیتا۔ تو منی کرا کجام کلاس ونتا؟ 1 کلاس ءَ تو منی کرا وانگا بیتگے نا؟ نی ماشاءاللہ چاری چکا مزن بیتا، 6 کلاس آتکا رستا۔ ہما ٹائم اشی ٹیچر من بیتگا 1 کلاس ءَ۔ ما اتکاں ایشی ادا اے کلاس 2 ایں۔ کلاس 2 ءَ بھی انگا اسٹوڈنٹ نیتکگ ایں، ماشاءاللہ کار سجیں ابیرا ئیگا۔ ہاں، ڈیکوریشن۔ یک چکے است کا کلی۔ تئی نام کئے منی بن؟ تیز بگو۔ آمنہ۔ آمنہ۔ کئی چکے؟ طارق۔ تو ٹو وانگے؟ دگہ چک کجا شمینگا؟ نوکی کایاں نا؟ شما مالا کائے، شریں چکے، ماشاءاللہ، شاباش۔ سردی نہ کن ترا، سویٹر بھی گورا نہیں۔ سردی نہ کن؟ سردیں کمو دست ڈنا ہے، سویٹرا گورا کن بیا اسکولا۔ چیرا گورا؟ شاباش، گورا کن آؤ۔ اے کلاس 3 ایں، گئیداں بھی نوکی سئے چک اتکا۔ دو ایشاں، یکے آئی آؤ دے۔ آ 4 کلاس، ادا شما دو کلاس نشتگے، 3، 4۔ ادا دو کلاس اور نشتا۔ شابا۔ 4 چکا، شما چکا گے؟ 3 کلاس چکا چکے؟ ترا یاد نہیں شما چکا ہے؟ نام کئے تئی؟ عائزہ۔ عائزہ۔ تئی نام کئے؟ ماہم۔ ماہم شاہنواز۔ تو شاہنواز جنکے نا؟ تئی پت نام کئے؟ دادرامان۔ اے دادرامان ہے گی یا شاہنواز ہے گی؟ 3 کلاس وانگا ہے دنگا اسٹوڈنٹ نے، دو کلاس ہے گوشگا نا اور نندی۔ ایشی دا لیب کنگا، من ایشاں گندگا، من وتی کسانی یاد آئے گی۔ منی بھی کسانی یا لیب ہمیں بیتا۔ ماشاءاللہ تیز ہے ابھی رہتا۔ سریگا سنبھال نا، سری تی اڑگے۔ اے تیمور تا ادا وانگے؟ ادا زاناں مرچاں بچک بھی وانگے؟ اے ساری اوکلی، ساری اوکلی گرلز اسکول ہے بیتا۔ ای سی کلاس مرچاں بچک کن زیرگے ہاں۔ تیمور تو کجام کلاس وانگے؟ کلاس نام بگو۔ واہ، ترا شو والا گلابی دات سبایا وا۔ اے تیموری۔ ساری ایکلی گرلز اسکول ہے بیتا، نیشی بچک بھی آئے گا۔ اے اسکول ای سی کلاس ہے۔ سجینا چہ کسترے کلاس ہمیشی۔ ماشاءاللہ درو شوق شوق لگگا۔ اے سجینا یونیفارم گورانی چیا؟ ساری اے اسکول کلی گرلز ہے تو مرچاں بوائز بھی نشتگا۔ بوائز کلی دانی ای سی کلاس ءَ نندارینتگ، چیا کہ اسکول ءَ اسٹوڈنٹ باز کم ایں۔